سلامتنا كاب ساتلايت تلفزيون اريسات يبزعكم كبرات تقاتلتنا نلومي 30 مقابيت كنت شايسنا شدشتن زدنا لكم ديناتات سعيبه قربيو فلما قن ارستاتو بيت صحفت قديات كوميونيكيشن تقراي نتبزع بدموز سراحتنياتات منقست تقراي زنافس دلو ورا ينتصق أب مونغو سراويت فيدرالنا حيلتات جزءات دبوباوي معرابنا كبير وقع تولعو قبطي ساعات نمقطابة أبيات مقبي بأوانو عطوات الزز إيران أب ملاوش متعربة لعلي حموش تشحن 400 مدكعة ميسايلات سبع البونفرتن أكايدا منستر قديات وطاي قبط نبر وانا صحافي ليك عرب وينو تمريتو إيران لعلي 9 شح سبيلاوي مسالتاتن 600 أبيات تمرت 5 عنو قليتا أستاذ 9 مليون سبات أنصار ترامب أبستغايل سلفي تقاومو تتسمديروم بيت صحفت قديات كوميونيكيشن تقراي نت منقست فيدرال أب تقراي نايزر كبو سراحتنياتات منقست باجيت دوموز فنيو بزبل زرقاح زلو حبريتها نتيقوو إتا حبريتها مسرت زي بلون هزبين مدنقار زعل منكبل قليسوو منقست فيدرال نزور باجيت قرب ندادن مسرتها وقربن حويسو وسانا هفت مدرات قطلالو كبل زخسسة بيت صحفت كمزا عينت قلب أب معلتاوي هيوت هزبي قطاوي تلوا يحدر كمزلو حبيرو مبزعت أن وردات تقراي كابو ورح تري ندحارنا يزلو أوارح دموز سراحتنياتات كم زي كفلا يقلت كم وصيتو لما نطفتات تمرتن كالوت منقستاوي اغلغلوتاتن لاي مقراط حدقا انصلالي ولو سراحتنياتات منقستن ملا حزب تقراين زلاق فتح حساب زرخبو حدنتهم بمترار صعرتات عرس حجز كحيلو بيت صحفت قدايات كوميونيكيشن تقراي تصويعو بركت زبلو تغارو نز مغلطي غيزاوي منقست تقراي حساب لومي حق تخوينو ابي صنيحهم ان بلو قاومون حطوتات كوحزون يرايو كمزلو اب محبراوي مراقبوتات زوهاب زلو ريتوتات يملكت أب بايدوان كبابيان أب مانغو أمنات عطقات قزعات دبوباوي معرابن وتعدلاوي منقست فيدرالن لوميسوني 3 مقابيت كبيرو 5 لعلت صاب هيران أونلاين يحبر نبرتي تخبابي كاب 29 مقابيت جميرو قصالي ملوات كبيت تقص 5 نبره حبيروم اتوق أب علاقة طريت تقاءتي أب بايدوآ ناب مقالشو زراخ بقند ترقيا أب زركب مفتشي نغطاز جمره مخانو اتم منجتات يقلصو قطر زموتو غنا نصورو كاته زيكونه كاب كلتي وغن زوره دخساراتات زمازاغيد بزرزر زغلص وقعوي مغلصي ايتوهابن زلو ازا غچت املا خفالات زوبا دباوي معرابن معالتات زقصله وتادلاوي متفنان صعيبو استبغس خوينو كلتيو مسبه سلطان حيلتاتهم امنغونا وسخ زخيل زلو بوليتيكاوي وطر حيلتات يوافرو خم زلو تفليطو ازا غچت امنغو مقالشون من محدار دباوي معرابن زكايد زلو متفنان برتوع معبالي خمزر اين ازيد ما ابتي درو بسجدتن سباوي تقطاتن زتጨነቀ زوبا سفع زي من رقاق كيهلو سقات اللاعيلو ازي خمزيلون كله ابدبوباوي معراب الصوماليا بزقات اما قچتن وطرن 45 شح سبات كمستمزابلو ودب حبرات هاجرات قليصو أب دبوباوي معراب قزاء الصوماليا زقات أما قجتاتن إنه وسخ زغير زلو وطرن أستات 45 شح سبات كمستمزابلون شدرا بيتات نابتي مسرتاوي أقلقلوتاتن سبقاوي حاجزاتن دروت تبتصحنا زلو خبابيتات كهارمو خمستقدلو حبرات هاجرات أفليتو قبطي بسنكتي أب إيران زكاير زلو خينات واقات عات بموساخو أب تهاجر زركبات كالات أبيات مقبن دكوانات أبيات شهن بأوان كعطوة كمز أززت أسوشيتد بريس حبيرو بمسرة تحدش تأزازتن هزباوين تكالات كابز حالة قدام جميران حدا ورحي ساعات شعات نايمشت معطوان كعطوة تنقيرو ونالو بزي كازي من قصة قبطي ساعات نمقطابة مبرهات قدناتات دبزيز قبلون أب قدناتات تلقيا نمو وعوعيز تكالو عبيتي تابيلاتات ون بتمساسالي أب كند باوزا دبزاز مبرهاتي خقبرون حابيرو الله قل سرحتنياتات من قصتي كاب ميازيا جميرو أب سومن انتو حدا معالتي أب قزوم كوينان كسر حوخ قبر مخانو تقاليس الله قبطي نزي سقوم تقتوسر استقددت إيران نقند متحلال في ندادن غازن زخونه مصابو بخرموز معصوا سعيبو بخبيد الدحري مهسايايو قبطي ولا قا ابتي اب ماخلاي مبرق زكايل زلو خينات الى انت زي حوست صعات نمركاب غنا اب ماخلاي مبرق سل تمركوس حنت قبتن بقتا بمعصاو مصاو بهرمز تحسين زلو هاجرات كوينالا
ቀዳማይ ሚኒስተር ግብፂ ሙስጠፋ ማዲቦሊ በቀዳም ኣብዝሃቦ መግለፂ ወርሓዊ ወፃኢታት ፀዓት ግብፂ ልዕሊ ዕፅፊ ብምውሳኹ ወርሓዊ 2.5 ቢልዮን ዶላር ተውፅእ ከም ዘላ ኣፍሊጡ። ኣብ ዓለማዊ ቀረብ ፀዓት ዘጋጥም ዘሎ ቀፃሊ ምዝንባዕ ዋጋ ምግብን መድሃኒትን ሓዊሱ ዋጋታት ኣገደስቲ ኣቑሑት ክውስኽን እዚ ድማ ንቁጠባዊ ኩነታት ስድራ ቤታት ግብፂ ከጋድዶን ከም ዝኽእል ክኢላታት ቁጠባ የጠንቅቑ። ኢራን ካብ 28 ለካቲት ጀሚራ ኣብ 7 ሃገራት ዓረብ ንዝርከባ መደበራት ኣሜሪካን ወሳኒ ቦታታትን ዒላማ ብምግባር ብውሕዱ 5471 መጥቃዕትታት ሚሳይልን ሰብ ኣልቦ ነፈርትን ከም ዘካየደት ንወግዓውያን መረዳእታታት ብምጥቃስ ሎሚ ሶኒ 30 መጋቢት ማዕከናት ዜና ሓቢረን። ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራንን ተግባራት ሕነ ምፍዳይ ቴህራንን ኣብ ዝቕፅለሉ ዘሎ እዋን ኣብ መላእ ሃገር ወሽመጥ ዓረብ ብርክት ዝበሉ ወሳኒ ቦታታት ዒላማ ኮይኖም ኣለዉ። ብመሰረት እቲ ሓበሬታ ካብ ሚኒስትሪታት ምክልኻልን ወግዓዊ ማእከላት ሓበሬታን ናይተን ዝተጠቕዓ ሃገራት ዝተኣከበ ኮይኑ ሕቡራት ኢማራት ዓረብ እታ ብዝያዳ ዝተሃስየት ሃገር ምዃና ተገሊጹ። ሚኒስትሪ ምክልኻል ኢማራት ዓረብ እቲ መጥቃዕቲ ካብ ዝጅምራት ሒዙ ስርዓታት መከላኸሊታቱ 414 ባላስቲክ ሚሳይላትን 15 ክሩዝ ሚሳይላትን 1914 ሰብ ኣልቦ ነፈርትን ከም ዝዓገተ ገሊጹ። ኩዌት 309 ፕላስቲክ ሚሳይላትን 616 ሰብ ኣልቦ ነፈርትን ከም ዝዓገተት ገሊጻ ክብል ካብ ማእከል ሓበሬታ መንግስትን ወተሃደራዊ ሓይልን ዝወፀ መግለፂ የመልክት። ሓፈሻዊ ትእዛዝ ሓይሊ ምክልኻል ባሕሬን ኣብ ተመሳሳሊ እዋን 174 ሚሳይላትን 391 ሰብ ኣልቦ ነፈርትን ከም ዝዓገተ ኣፍሊጡ። ሚኒስትሪ ምክልኻል ቀጠር ነቲ ሃገር ዒላማ ብምግባር 206 ፕላስቲክ ሚሳይላትን 93 ሰብ ኣልቦ ነፈርትን መጥቃዕትን ከም ዝፈጸመ ኣፍሊጡ። ሰራዊት ዮርዳኖስ ኣብ እዋን እቲ ግጭት 262 መጥቃዕቲ ሚሳይላትን ሰብ ኣልቦ ነፈርትን ከም ዝተመዝገበ ሓቢሩ። ስዑል ዓረብ ብውሕዱ 52 ሚሳይላት 1006 ሰብ ኣልቦ ነፈርትን ንመሬታ ዒላማ ከም ዝገበሩ ገሊጻ። ዖማን ብ19 ሰብ ኣልቦ ነፈርቲ ዒላማ ከም ዝገበረት ገሊጻ። እስራኤልን ኣሜሪካን ብ28 ለካቲት ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ካብ ዝጅምራ ንድሓር ዞባዊ ምዕባለታት ቀፂሉ ኣሎ። ክሳብ ሕጂ ላዕለዋይ መራሒ ኣያቶላ ዓሊ ኮሜኒ ዝርከቦም ልዕሊ 1340 ሰባት ተቐቲሎም። ኢራን ሰብ ኣልቦ ነፈርትን ሚሳይላትን ተጠቂማ ሕነ ብምፍዳይ መጥቃዕቲ ኣብ ልዕሊ እስራኤል ዮርዳኖስን ኢራቅን ወተሃደራዊ ማዓስከራት ኣሜሪካ ዘአንግዳ ሃገራት ወሽመጥ ዓረብን ዒላማ ብምግባር ዕንወት ኣብ ትሕቲ ቅርፂ እናብፅሐት ትርከብ ኮይና ዓለማዊ ዕዳጋታትን ትካላት ኣቪዬሽንን ተናዊፆም ከም ዘለዉ ፀብጻባት የመልክቱ። ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ግብፂ ነበር ናቢል ፋሂም ሙሉእ ድምፂ ብምርካብ ሓድሽ ዋና ጸሓፊ ሊግ ዓረብ ኮይኑ ተመሪፁ ክብል ኣህራም ኦንላይን ሓቢሩ። ንፕሬዚደንት ዓብዱልፈታሕ አልሲሲ ነዚ ላዕለዋይ ሓላፍነት ዘለዎ ስልጣን ስለ ዝሓፀዮ ዘመስገነ ፋሂም ካብ 1 ሐምለ 2026 ዝጀምር ን5 ዓመታት ዝጸንሕ ስልጣን ኣብ ስዑድ ዓረብ ዝካየድ መበል 35 ሓፈሻዊ ጉባኤ ሊግ ዓረብ ሽሞቱ ክጸድቀሉ ምዃኑ ተፈሊጡ። ናቢል ፋሂሚ ሓላፍነት ዝቕበል ዘሎ ተራእዩ ዘይፈልጥ ጸጥታዊ ብድሆታት ምትሓስ ኣህጉራዊ ሕጊ ኣብ ልዕሊ ሃገራት ዓረብ መጥቃዕቲ ኣብ ዘጋጥመሉ ዘሎ እዋን ምዃኑ ፍልይ የብሎ። ኣብ እዋን ዕድመ ስልጣኑ ሃገራት ዓረብ ኣብ ምርግጋእን ምሕያልን ሓበራዊ ረብሓታት ንምሕላውን ትካላዊ ኣገባብ ዘመናዊ ንምግባርን ተወፋይነት ከም ዘለዎ ቃልኣት እዩ። ምስ ኣባላት ሃገራት ብቐረባ ብምትሕብባር መሬት ዓረብን ንዞባዊ ሰላም ኣብ ሓደጋ ዘእቱ ተግባራትን ንምክልኻል ከም ዝሰርሕ እውን ገሊጹ። ኣብ 1951 ዝተወልደ ናቢል ፋሂም ካብ 2013 ክሳብ 2014 ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ግብፂ ኮይኑ ዘገልገለ ኮይኑ ካብ 1999 ክሳብ 2008 ኣምባሳደር ግብፂ ኣብ ኣሜሪካ ኮይኑ ሰሪሑ። ኣብ ካይሮ ኣብ ዝርከብ ኣሜሪካዊ ዩኒቨርሲቲ ዲን ኮይኑ ዘገልገለ ፋሂም ወዲ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ግብፂ ነበር እስማዒል ፋሂም ምዃኑ ፀብጻባት የመላኽቱ። መንግስቲ ኢራን እስራኤልን ኣሜሪካን ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ካብ ዝጅምር ንድሓር ልዕሊ 93,000 ሲቪላዊ መሳለጥያታትን 600 ኣብያተ ትምህርትን ሃስያ ከም ዝወረደ ብ29 መጋቢት ዕላው ገይሩ። መንግስቲ እቲ ሃገር ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ኣሜሪካን እስራኤልን ካብ ዝጅምር ኣትሒዙ ልዕሊ 93,233 ሲቪላዊ መሳለጥያታትን 600 ኣብያተ ትምህርትን ሃስያ ከም ዝወረደ ገሊጹ። ብ28 ለካቲት ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ሓድሽ መጥቃዕቲ ብምጅማረን ሞት ኣሽሓት ሲቪላት ከም ዘስዓበን ኣብያተ ትምህርቲ ሆስፒታላት
መሳጊድ ከምኡን ካልኦት ህዝባዊ ዝግልገለሎም መሓውራት መሰረተ ልምዓት ዒላማ ከም ዝኾኑ እቲ ሓበሬታ የመልክት። ኣስታት 9 ሚልዮን ኣሜሪካውያን ኣብቲ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ዘካይዶ ዘሎ ኩናት ፖሊሲታት ኢሚግሬሽንን ካልእ ስክፍታታት ምሕደራን ብምቁዋም ብ28 መጋቢት 2026 ኣብ መላእ ሃገር ኣብ ዝተኻየደ ተቃውሞ ከም ዝተጸንበሩ ኣህጉራውያን ማዕከናት ዜና ሓቢረን። እቲ ናይ ተቃውሞ ሰልፊ ኣብ ኩለን 50 ግዝኣታት ኣሜሪካ ከምኡውን ኣብ ኤውሮፓን ኣውስትራልያን ከም ዝተኻየደ ተፈሊጡሎ። ከምዚ ዓይነት ሰልፊ ኣብ ታሪክ ኣሜሪካ ካብቶም ዝዓበዩ ኣብ ሓደ መዓልቲ ዝተኻየዱ ናይ ተቃውሞ ምንቅስቓስ ምዃኑ ተዓዘብቲ ይገልጹ። ሰልፈኛታት ኣብ ከም ሚኒያፖሊስ ሴንት ፖል ኣንጻር እቲ ትራምፕ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝወስዶ ዘሎ ወታደራዊ ስጉምትታት ተቃውሞኦም ዘስምዑ ኮይኖም ንኣተሓሕዛ ውሽጣዊ ፖሊሲታት ብምንቃፍ ብዛዕባ ሲቪላዊ ናጽነት ዘለዎም ስክፍታ ገሊጾም። ኣብቲ ህዝባዊ ሰልፊ ፍሉጣት ሰባትን ሙዚቀኛታትን ዝተረኽቡ ኮይኖም ኣብ ሎስ አንጀለስ ድማ ምስ ፖሊስ ብዝተፈጥረ ግጭት ብዓሰርተታት ዝቁፀሩ ሰባት ከም ዝተኣስሩ ይግለጽ። እቲ ሰልፊ ኣብ መሪሕነትን ውሳኔታት ፖሊሲ ወፃኢን ትራምፕ ሰፊሕ ህዝባዊ ዘዕግበት ከም ምህላውን ከም ዘጉልሕን ኣብ ዝመጽእ ምርጫን ጽልዋ ክሕድር ከም ዝኽእልን ተንተንቲ ይሕብሩ። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ጽባሕ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምንየልኩም።